إنك لمن المرسلين على صراط مستقيم تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فغفروا لقد حق القول على أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم أجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغن عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة أحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون وجعلنا فيها جنات من نخيل وأعناب وفجرنا فيها من العيون يأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالأرجون
أمركم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور وإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم أعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لصرفناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب أفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم يرى الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو
فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم إنا نستغفرك ونستودعك أدياننا وأنفسنا وأهلنا وأولادنا وكل شيء أعطيتنا. اللهم اجعلنا وإياهم في كنفك وأمانك وجوارك وعينك من كل شيطان مريد وجبار عنيد وذي وذي بغي ومن شر كل ذي شر إنك على كل شيء قدير. اللهم جملنا بالعافية والسلامة وحققنا بالتقوى والاستقامة وأعذنا من موجبات الندامة إنك سميع الدعاء. اللهم اغفر لنا ووالدينا ولأولادنا ومشايخنا ولإخواننا في الدين ولأصحابنا وأحبابنا ولمن أحبنا فيك ولمن أحسن إلينا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات يا رب العالمين. وارزقنا كمال متابعة له ظاهرا وباطنا في عافية وسلامة برحمتك يا أرحم الراحمين. وصلى اللهم على عبدك ورسولك سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. أستغفر الله العظيم لي ولوالدي ولأصحاب الحقوق الواجبة علي ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. الفاتحة للرسول محمد بن عبد الله وعلى آله وأصحابه من تبع الهدى من جميع أولياء الله وأصفياء الله خصوصا روح الإمام المهاجر إلى الله سيدنا أحمد بن عيسى والأستاذ أعظم الفقيه المقدم محمد بن علي ثم إلى سلطان الأولياء قطب المقام الشعب القادر الجلال وصولهم وفرعهم وإلى روح قطب الأنفاس الحبيب عمر بن عبد الرحمن العطاس والشيخ عبد الله باغس وقطب الإنسان يشهد غوث العباد البلاد الحبيب عبد الله بن عبد الحداد وصولهم وفروعهم وإلى روح قطب الأكوان الحبيب محمد بن عبد الكريم السمن البلد وصوله وفروعه خصوصا إلى روح الشيخ محمد بن محمد بن العزب الدمياطي المدني وصوله وفروعه ثم إلى روح الشيخ مولانا على بن الله الحي محمد أشرف عبد الله البنجري وشيخ على بن الله الحي محمد كشف النور بن الحاج إسماعيل وشيخ على بن الله الحي محمد شعراني عارف وشيخ على بن الله الحي محمد شرواني عبدان بغير وشيخ على بن الله الحي محمد زيني بن بلغني وصولهم وفروعهم ثم إلى أرواح جميع العلماء والأولياء والصالحين في هذه البلدة وجميع مشايخنا والوالدين وجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات أن الله يتغشاهم برحمة ومغفرة ويعيد عليهم بركاتهم وعلومهم ونفحاتهم وأصلارهم وقراماتهم وعلى من نبي الصالح الصالح إلى حضرة النبي. الفاتحة.
فيا أيها الراجون منه شفاعة صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله يا أيها المشتاقون إلى رؤية جماله صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله يا من يخطب يصاله يقظة ومناما صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله ما جنة نعيمها سعد لمن يصلي ويسلم ويبارك عليه اللهم صل وسلم وبارك عليه وعلى آله يا رب صل على محمد أشرف بدر في الكون أشراقا يا رب صل على محمد أشرف بدر في الكون أشراقا يا رب صل على محمد أكرم داع يدعو إلى الحاقة يا رب صل على محمد أكرم داع يدعو إلى الحاقة يا رب صل على محمد المصطفى الصادق المصدق يا رب صل على محمد المصطفى الصادق المصدق يا رب صل على محمد أحلى الورى منطقا وأصداقا يا رب صل على محمد أحلى الورى منطقا وأصداقا يا رب صل على محمد أفضل من بالتقى تحققا يا رب صل على محمد أفضل من بالتقى تحققا يا رب صل على محمد من بالسخا والوفاء تخلقا يا رب صل على محمد من بالسخا والوفاء تخلقا يا رب صل على محمد وجمع من الجنب ما تفرقا يا رب صل على محمد وجمع من الجنب ما تفرقا يا رب صل على محمد واصلح وسهل ما قد تعوقا
عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي قد أوجد من نوره نورا به عم الهدى سبق العوالم في الوجود بأسرها فالكل منه في الحقيقة مبتدا. أعني بذلك نور من ساد الورى وزكت عناصره الشريفة محتدا. المصطفى خير الخلائق من سما وعلى على فلك السيادة سددا. صلى عليه مسلما مولاه مع آل له وصحب ما نجم بدا. هو رحمة للعالمين ونعمة فاضت على كل البرية بالندى. هذا وأرجو الله من إفضاله عونا على نظير مورد أحمدا. قيت عشى الله عند سماعه وتقلد الأسماع نورا مضدا. يا رب عطر بالصلاة ضريحه وألم عليه السلام ذاتك سرمدا. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اعلم بأن الله قدر سابقا تكوينه هذا الجناب المفردا إذ قال جل لقبضة من نوره كوني بقدرتنا الحبيب محمدا. فهو الحبيب المجتبى قدما كما قد صح هذا بالدليل وأسندا. وعليه في الأزل النبوة أفرغت ولنا به المولى المعظم أسعدا. وبوجه آدم لاح هذا النور إذ قرت ملائكة المهيمن سجدا. ولسائر الأصلاب منه منقل حتى استقر بوالديه وأبدا. وحمى الإله من السفاح وصوله وعلوا به شرفا نسيلا أمجدا. ولوالديه الرب قد أحيا كما قد جاء هذا في الحديث وأيدا. قد آمن حقا به فاستوجبا كل النجاة بالجنان تخلدا. فهما يغيل الناجيان ومن يقل بخلافنا ضل السبيل وأبعدا. وكذا جميع أوصاله مواه دار النعيم كما رواه من اهتدى. يا رب عجل بالصلاة ضريحه وألم عليه السلام ذلك سرمدا. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. فهو النبي محمد بن ذبيحهم من كان عمل الله كفى سيدا. وبعبد مطلب أبوه لقد دعي وهو ابن هاشم الجواد المقتدى. أعني بن عبد منافهم من ينتمي لقصير بن كلابهم مجري الصدى. وهو ابن مرة نجل كعبهم الذي للؤيهم نسب ابن غالب العدا. ذاك كفير من أبوه مالك
مالك قد كان حسنا للأنام ومعضدا السيد بن النضر مفرد عصره من بالنضارة والجمال تفردا هذا هو بن كنانة بن خزيمة من بالفخار سما وفاق الفرقدا وهو بن مدركة بن إلياس الذي في صلبه سمع النبي موحدا يعزى إلى مضر وبن يزارهم أعني به بن معدهم من أرشدا وهو ابن أدنان الإمام المنتقى من للذبيه له انتساب أكدا هذا هو النسب الذي اتفقوا عليه ومن يخف من بعد خالف واعتدى وإليه قد كان المشفع ينتهي ويكذب النساب مهما عددا وهو الذي فرض علينا حفظه وكذاك كل مكلف قد وحدا أكرم به نسبا بعقد نظامه وحلى مفاخره الوجود تقلدا يا رب عدل الصلاة ضريعه وأدم عليه سلام ملكك سرمدا وسلم وبارك عليه وعلى آله هذا ولما أن أراد إلهنا إظهاره سر المسون الأسعدا اختص آمنة الرضا أما له ولها به أنبى الهنا وتأبدا حملت بجوهره الشريف وما شكت ثقلا ولا وهنا بها طول المدى وهواتف الرحمن قد هتفت بها وبسائر الأكوان قد سمع النداء وتقول يا بشراك قد نلت المنى وحملت خير المرسلين الأمجدا صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم صلى الله على سيدنا محمد صلى الله عليه وسلم وبليلة الحمل المعظم فتحت جنات فردوس وطابت موردا والملك والملكوت فيها عطرا والأنس وافى والسرور تجددا وبعامها قد عم خصب في الورى من بعد جلب للبرية أجهدا وتباشرت بالشرق والغرب الوحوش وبالصفا طير المسرة غردا وأهيل شرك أصوات أصنامها منكوسة وهوانها لن يجهدا وبعام فتح القبوض العام كم من فتوحات به لن تعدا وجميع أخبار روت أخباره وزهى بها وجه الزمان توردا وتقول حان نور بدر السعر من أفق العلا نرى الحبيب ونسعدا في عامه كل النساء كرامة للمصطفى حملت ذكور الرشدا ولكم به ظهرت عجائب جمة عنها لقد ضاق النطاق تعددا يا رب عجل بالصلاة وريحه وأدم عليه السلام ذاتك سرمدا اللهم صل وسلم وبارك عليه وعلى آله يا رسول الله يا نبي
فالمنون أبا النبي الأجودا وبطيبة قد كان ذلك مرأة أخواله من أرض شام مسعدا وأقام فيها عندهم متوجعا شهرا سقيما صابرا متجلدا وضريحه قد أشرقت أنواره من زاره نال المنى والمقاصدا ونادى تمام الحمل 9 أشهر حانت ولادة من أتانا مرشدا وتأرجت فرجاه هذا القول من نفحاته وبدا القبور مجددا وتنفست أنوار الصبح طلوعه حتى غدا ليل الضلال مبددا ولأمه في الطاق جاءت مريم وكذاك آسية التي منحت هدى وأتى من الفردوس حور معهما ليكون تأنيسا لها وتوددا فهناك قد جاء المخاض فأبرزت شمس الهدى خير الأنام الأوحدا صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا ربي صل وسلم يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام
صل وسلم وبارك عليه وعلى آله. ثم المشفع لم يزل متلقيا نطبا بحسن كمالها قد أفردا حتى لو الرحمن أرسل رحمة طوبى لمن بقويم ملته اقتدى وبجسمه والروح أسرى يقظة ولكم عجائب قد أراه وأشهدا رقب البراق وسار تحت ركابه جبريل يمشي كي ينال السددا إذ هم قرصا في الأنبياء ورقى لمعراج السرور ليصعدا ويريه من آياته الكبرى ومن فرض الصلاة الخمس يبلغ مقاصدا ولقاب قوسين الحبيب لقد دنا حتى رأى مولا علا وتمجدا وبعين رأسها كان ذاك وقلبه فاحفظ بهذا حيث صح وسددا وله لقد قال علي عاطفا سالي تعطى ما سألت وأزيدا عنه الأمير لقد تأخر هيبة لما به في النور زجا يشهدا إذ قال له قدمت أحرق للسنا فمقامه بالروح حقا يفتدى يا رب عطر بالصلاة ضريحه وأدم عليه سلام ذاتك سرمدا. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. قد كان طه المصطفى خير الورى خلقا وخلقا مثله لن يوجدا مبيض لون قد تشرب حمرة ذا قامة مرفوعة سقيت ندى سهلا لخد كالثرحية التي قد شرفت وعظيم راس مجدا أقنى لعرنين أغر وواسعا وموهوان وحسنا أوحدا وكحيل طرف كان سيدنا كذا ذا جبهة فاقت هلالا أو رشدا وحوى حواجب زججت وتفلجت أسنانه محمر خد أو ردا وإذا مشى متكفئا فكأنما ينحت من صبب على مسترشدا من حسن طلعة وجه الشمس اكتست وبنور ضوء جبينه البدر ارتدى ويفوه منه شذا يفوق بطيبه مسكا ذكيا مستطابا أجودا ويعظم الشرفاء والفضلاء ولم يخر فقيرا بل نداه تعودا ولأهله ذا خدمة متواضعا لله في دار الفناء زاهدا والثوب يركع بل ويخصف نعله والعمر يقبله ويصبح عن عدا لله يرضى ثم يغضب إن فشت حرماته إذ في عواقب الردى وتهابه كل الملوك جلالة ومن يلاقي بالسلام قد ابتدى ويمازل الأصحاب حق مزاحه ولهم من حسن لا يزال مسددا كمن خصائص ليس يحصر جمعها وبها ختام الرسل أضحى مفردا يا رب عطر بالصلاة ضريحه وأدم عليه السلام ذاتك سرمدا. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. يا شيخنا يا زيني أنت
سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. إلهنا قاتم ما رمنا من نظم بمولده زاه متفردا، ونسأل المولى المقدس والنقل يمن إليه المهتدى منتهى والمنتدى نعوذ بأخوات العباد بجاهكم في أخوض المجد وعلى حساب وجنا كل أضحى بالجميل معودا. وبما نؤمل يا كريم فجب لنا فضلا وكن بالجود منك مزودا، ومن صرف عن نفس الشهوات وكفاد فيها ومتغيرا ونجرا ويتوب علينا واهدنا واغفر لكل من جنى وتعمد، ومنا بعافية مرضانا وجل بلطف يا من بالمكارم عودا. وبحلية الإيمان حل قلوبنا ولها بأنوار المعارف أسعد، ولا سواك فلتقنا واسقنا وتفوقت للبرية جيدا. واحرس حمى طه واجزل خير واخذل من قدر ما سوءا أورد. وكذا بيد المسلمين احفظ لها جمعا وفي الفرج القريب تعهدا. وانظر إلى سلطاننا بعناية وانصر به الشرع الحنيف ومهدا. ولديننا ثبت وقوي يقيننا كما يقينا ما نحاذر غدا. ونفوز من خير الورى بشفاعة ونحوز في جنة عدن مقعدا. ولعبدك العزيز البكر محمد المشير في دار الكرامة خلدا. وأدمه حسن الجوار بطيبة وارزقه سرا عن سواك مجردا. ولولده اغفر كذا ذرية وامنحهم ستر الجميل مؤبدا. وشيوخه وأحبته ولقارهم ولسامع يشفي إليه ممجدا. ولمجري هذا الخير واشكر سعيه واجعله في المهد القبول ممهدا. وجبت على إذ وعده لنا حسن ختام وحاشا تخلف موعدا. والصلاة مولانا وتسليم على أزكى الشفيع للبرية قد هدى. والآل والأصحاب ما هبت صبا فأماد وصل ربي بالأبد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سر الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا مولانا محمد الأمين وعلى آله. بسم الله رب العالمين الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين اللهم صل وسلم على سيدنا مولانا محمد الأمين وعلى آله وصحبه أجمعين. أما بعد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. وتب علينا إنك أنت التواب الرحيم. ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تعالى في القرآن العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. وقال النبي صلى الله عليه وآله وسلم من عادى لي وليا وقد آذنته بالحرب. وقال المصنف رحمه الله تعالى ونفعنا بعلومه في الدارين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي فقه في دينه من اصطفاه من العلماء يهتدي بهم كل ضال في حلق الظلماء والجهلاء. واختار منهم الزهداء والحكماء والكرماء. وفضل منهم العارفين بالله والصفات والأسماء. وذاقهم لذة المحبة وأطلعهم حقيقة الأشياء من الأرض والسماء. والصلاة والسلام على سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمد سيد المرسلين وإمام المهتدين وخاتم الأنبياء وعلى آله وأصحاب السادات الأولياء وعلى التابعين وتابع التابعين لهم بإحسان إلى يوم الجزاء. Syukur alhamdulillah Allah subhanahu wa ta'ala. Di sore ini kita bersama-sama membaca maulid, dilanjutkan dengan membaca riwayat hidup daripada seorang kekasih Allah subhanahu wa ta'ala, yaitu al-alim al-allamah al-arif billah al-syekh Hajj Muhammad Zaidi bin Abdul Ghani, atau yang dikenal dengan disebut Abah Guru. Sekumpul salawat dan salam senantiasa kita haturkan keharibaan junjungan kita Nabi besar Muhammad sallallahu alaihi wasallam pada keluarga sahabat sayyidina ila yaumil qiyamah. Al-alim al-allamah al-arif billah al-syekh
Haji Muhammad Zaini bin Abdul Ghani bin Al-Arif Billah, Haji Abdul Ghani bin Haji Abdul Manab bin Muhammad Safan bin Muhammad Sa'ad bin Haji Abdullah bin Al-Alim Al-Allamah, Mufti Haji Muhammad Khalid bin Al-Alim Al-Allamah, Khalifah Haji Hasanuddin bin Maulana Syekh Muhammad Rashad Al-Banjari. Beliau dilahirkan pada malam Rabu tanggal 27 Muharram 1361 Hijriah bersamaan dengan tanggal 11 Februari pada tahun 1942 Miladiah di Kampung Tunggul Irang, Seberang Martapura. Wah, ini nama kampungnya Murong Kananga Bolah. Selama di Tunggul Irang beliau tidak menyusu dengan ibu. Beliau hanya mengisap liur Al-Arif Billah Haji Abdul Rahman atau yang dikenal dengan Tuan Guru Haji Adu sampai kenyang selama 40 hari. Nama selagi kecil adalah Nusyairi. Sejak kecil termasuk salah seorang yang mahfuz, yaitu suatu keadaan yang sangat jarang terjadi kecuali bagi orang-orang pilihan yang sudah ditentukan oleh Allah Subhanahu wa Ta'ala. Beliau adalah salah seorang anak yang mempunyai sifat-sifat dan pembawaan lain dan dari yang lain. Di antaranya beliau tidak pernah ihtilam, artinya kada pernah bermimpi pekerjaan suami istri pula. Al-Alim Al-Allamah Al-Arif Billah Syekh Haji Muhammad Zaini bin Abdul Ghani yang sejak kecil selalu berada di samping kedua orang tua dan nenek beliau yang bernama Salmiyah, yang memeliharanya dengan penuh kasih sayang namun disiplin dalam pendidikan, sehingga di masa kanak-kanak beliau sudah mulai ditanamkan pendidikan tauhid dan akhlak oleh ayah dan nenek beliau sendiri serta belajar membaca Al-Quran. Dengan demikian, guru pertama di dalam bidang tauhid dan akhlak adalah ayah dan nenek beliau sendiri yang selalu berada di sampingnya dan memimpinnya. Nah, jadi peran orang tua di rumah sangat penting untuk perkembangan anak, ya kan? Karena orang tua ini ada apalagi dengan kasih sayang tadi. Meskipun kehidupan ekonomi kedua orang tua beliau dalam keadaan yang sangat lemah, namun mereka selalu memperhatikan untuk membantu dan meringankan beban guru yang mengajar anak mereka membaca Al-Quran. Sehingga setiap malam beliau diberi sangu sebotol kecil yang berisi minyak tanah untuk diberikan kepada guru Muhammad Hasan Pasayangan yang mengajar Al-Quran. Nah, jadi kuitan sidin menyangui anak sidin sebotol minyak tanah adalah diberikan lawan guru yang melajari anak, yang melajari abah guru, ya kan? Di sini sidin melajari kita bahwasanya anak tadi mulai lagi halus dilajari pamurah ulah. Nah, jadi kuitan abah guru melajari abah guru mulai lagi halus sudah dididik pamurah anak dijulung anak minyak tanah tadi anak menyerahkan lawan perguruan tadi. Al-Alim Al-Allamah Al-Arif Billah Syekh Haji Muhammad Zaini bin Abdul Ghani yang sejak kecil hidup di tengah-tengah keluarga yang saleh dan
dan dalam didikan kedua orang tua serta bimbingan paman beliau yaitu Al-Alimul Allamah Syekh Haji Muhammad Saman Mulia betul-betul sangat tertanam dalam lubuk hati beliau, sehingga sifat-sifat mulia seperti sabar, redha, dan menyembunyikan kesusahan, kasih sayang dan tidak pemarah dan pemurah sudah tertanam dan tumbuh subur di jiwa beliau, sehingga apapun yang terjadi terhadap diri beliau tidak pernah mengeluh dan mengadu kepada orang tua, sekalipun beliau pernah dipukuli oleh orang-orang yang hasad dan dengki kepada beliau. Ya kan? Beliau adalah seorang yang sangat mencintai para ulama dan orang-orang saleh. Hal itu tampak ketika beliau masih kecil, di mana beliau selalu menunggu di tempat biasanya Al-Alim Al-Fadil Tuan Guru Haji Zainal Almi dalam pagar lewati pada hari-hari tertentu ketika hendak pergi ke Banjarmasin, semata-mata hendak bersalaman dan mencium tangan Tuan Guru Haji Zainal Almi tadi. Di masa remaja itu pula Al-Alimul Allamah Al-Arif Billah Syekh Haji Muhammad Zaini bin Abdul Ghani pernah ru'yah bertemu dengan Sayyidina Hasan dan Husin, yang keduanya masing-masing membawa pakaian dan memakaikan kepada beliau langsung dengan sorban dan lainnya, dan beliau ketika itu diberi nama oleh keduanya dengan nama Zainal Abidin. Al-Alimul Allamah Al-Arif Billah Syekh Haji Muhammad Zaini bin Abdul Ghani adalah seorang ulama yang menghimpun antara syariat, tariqat dan hakikat, dan seorang yang hafal Al-Quran dan tafsirnya, yaitu tafsir Al-Quran lil Imamil Jalalain, yakni tafsir Jalalain. Al-Alim Al-Allamah Al-Arif Billah Syekh Muhammad Zaini bin Abdul Ghani yang sejak kecil selalu berada di samping orang tua beliau yang saleh dan salehah, baik banyak mendapat pendidikan dan pelajaran dari keduanya, meskipun diantaranya hanya melalui contoh dan isyarat. Misalkan kita tadi menyuruh anak kita sembahyang, ya kamu. Nah, jadi kita sembahyang dulu. Anak kita mencontoh lawan orang tuanya sembahyang, ya kan. Nah, jadi kuitan sidin memberikan contoh lawan sidin tadi. Al-Alim Al-Allamah Al-Arif Billah Syekh Muhammad Zaini bin Abdul Ghani semasa kecil beliau selalu dijaga, kemanapun beliau pergi selalu ditemani oleh seseorang yang ditugaskan oleh paman beliau, yakni Al-Alim Al-Allamah Syekh Haji Muhammad Saman Mulia. Nah, jadi kemana sidin berjalan, ya kan, diawasi. Itu juga kita pula anak kada simbulikan dicari. Nah, yang sampai anak jam 1 malam kada simbulikan kada dicari, ya kan, ini khawatir. Nah, jadi kemanapun sidin pergi selalu ditemani oleh seseorang yang ditugaskan oleh guru padang, ya kan, guru Saman Mulia. Beliau adalah seorang ulama zuriyah Syekh Muhammad Rasyad Al-Banjari yang menghidupkan kembali amalan-amalan serta tarekat yang diamalkan oleh Syekh Muhammad Rasyad. Karena itu majelis pengajian yang beliau laksanakan, baik majelis taklim maupun majelis amaliyahnya, adalah seperti majelis Syekh Abdul Qadir Al-Jailani. Sifat lemah lembut, kasih sayang, ramah tamah, tidak pemarah dan pemurah sangatlah tampak pada diri beliau, sehingga beliau dikasihi
dan disayangi oleh segenap lapisan masyarakat, sahabat dan murid-murid. Kalau ada orang yang tidak senang melihat keadaan beliau dan menyerang dengan berbagai kritikan, maka beliau tidak membalas dan diam dan tidak ada reaksi apapun karena beliau anggap mereka tidak tahu. Nah, ini ulah akhlak abah guru kumpul bilanya di orang ya kan, diserang orang, dikritik orang kada membalas. Nah, ini diantara akhlak sidin yang dihauli ya kan setiap tahun momen 5 Rajab pula. Nah, ini diantara akhlak-akhlak budi pekerti sidin dan kita kaum menuruti pula. Tamu-tamu yang datang ke rumah beliau pada umumnya selalu beliau berikan jamu-jamuan, makanan dan minuman serta nasihat yang berguna. Artinya sidin di sini pemurah orangnya pula, selalu menjamu. Pada hari-hari pengajian sekalipun tidak diundang murid-murid yang mengikuti pengajian beliau, kurang dari yang tidak kurang lebih puluhan ribu orang yang datang dari berbagai penjuru daerah. Itu adalah karena semata-mata karunia oleh Allah Subhanahu wa Ta'ala yang diberikan kepada beliau dan menjadikan beliau sebagai seorang ulama warasatul anbiya, dan Allah telah tentukan beliau sebagai seorang yang alim yang lagi mulia. Beliau adalah seorang yang mempunyai prinsip dalam berjihad, itu benar-benar mencerminkan apa-apa yang terkandung di dalam Al-Quran. Misalnya seperti beliau akan menghadiri suatu majelis yang sifatnya dakwah Islamiyah atau membesarkan memuliakan syiar Islam, maka sebelum beliau pergi ke tempat tersebut, lebih dahulu beliau turut menyumbang harta beliau untuk pelaksanaannya. Kemudian baru beliau datang. Ya kan, jadi sidin menyumbang bulah dulu, seperti haul untuk kelampayan ya kan. Jadi beliau benar-benar berjihad dengan harta lebih dahulu, kemudian baru dengan badan, dan dalam arti kata mengamalkan atau melaksanakan perintah Al-Quran ya, yang berbunyi wajahidu bi amwalikum wa anfusikum fisabilillah. Dan diantara pesan-pesan beliau ini sidin pesan belah yang kita laksanakan momen 5 Rajab. Nah, jadi orang sidin berpesan. Di antara pesan sidin pertama, jangan bakhil, yakni hendaklah jadi orang yang pemurah, karena sifat bakhil adalah sifat mazmumah, sifat tercela yang paling bandel dan tidak akan keluar sebelum sifat-sifat mazmumah lainnya keluar. Dan apabila keluar sifat bakhil, berarti sifat-sifat mazmumah lainnya sudah keluar lebih dahulu. Dan sering beliau ucapkan bahwa tertulis di pintu surga anti haramun ala kulli bakhil, yang maksudnya pintu surga dilarang atau haram dimasuki oleh orang yang bakhil. Ini pertama pesan sidin. Adapun pesan sidin yang kedua, jangan tertipu dengan karamat ya kan, yakni dengan segala keganjilan dan keanehan. Karena karamat itu adalah anugerah dan pemberian Allah Subhanahu wa Ta'ala kepada hambanya, bukan karena suatu kepandaian atau keahlian. Karena itu janganlah terlintas atau berniat untuk mendapatkan karamat dengan melakukan ibadah atau membaca wirid.
karena karamat yang mulia dan tinggi nilainya adalah istiqomah dalam ibadah kepada Allah Subhanahu wa taala. Misalkan pian istiqomah saban minggu baca Yasin bola, saban minggu baca Maulid misalkan, itu lebih mulia. Yang ketiga di antara pesan beliau kaji gawi. Maksudnya tuntutlah ilmu, setelah itu lalu amalkan. Ini di antara pesan sidin pula. Al-alim al-allamah al-arif billah asy-syaikh Muhammad Zain bin Abdul Ghani, seorang tokoh ulama zuriyat Syekh Muhammad Rasyad yang hidup di penghujung abad ke-20, yang disenangi oleh segenap lapisan masyarakat, bahkan di kalangan pemerintahan, karena majelis pengajian beliau dikunjungi oleh kaum muslimin puluhan ribu di setiap hari Khamis sore sampai malam Jumat, dan hari Ahad sore sampai malam Senin, yang datang dari berbagai penjuru daerah. Selain dari kesibukan beliau sehari-hari mengajar dalam rangka meningkatkan ilmu dan amal masyarakat, beliau juga disibukkan dengan tamu-tamu yang datang dari berbagai tempat daerah, baik sebagai masyarakat awam, ulama dan umara yang berada di daerah maupun di pusat. Bahkan ada yang datang dari luar negeri seperti Brunei Darussalam, Singapura, Malaysia dan Hadramaut, yang umumnya kedatangan mereka untuk memohon doa restu dan belajar ilmu guna meningkatkan ilmu dan amal mereka. Dalam suasana silaturahmi tersebut selalu keluar dari lidah beliau kata-kata mutiara dan hikmah yang sesuai dengan situasi dan kondisi tamu yang datang, sehingga masing-masing tamu merasa terjawab permasalahannya dan merasa terisi berupa siraman ilmu yang tidak bisa lagi diungkapkan dengan kata-kata, serta senyum manis yang tak terlupa. Derita penyakit yang berkepanjangan tidaklah mengurangi semangat beliau dalam mengajar dan membimbing anak murid dan masyarakat yang datang ke majelis beliau. Namun setelah beberapa tahun berjalan, akhirnya anak murid dan masyarakat umumnya timbul rasa harap-harap cemas dalam kesembuhan guru dan pembimbing mereka. Namun setelah berselang beberapa waktu, suasana pun menjadi berubah karena beliau harus dibawa ke Singapura untuk kesekian kalinya guna berobat untuk kesembuhan beliau. Maka derayan air mata yang ditahan kelihatan di wajah-wajah anak murid dan masyarakat. Rasa duka yang mendalam karena khawatir akan ditinggalkan guru mereka. Namun apa yang dapat dikata, meskipun beliau berjuang dengan penuh gairah dan semangat untuk dapat bersama kembali dengan anak-anak murid dan keluarga, mahlah tenaga di hari itu dengan pasal khusus hari Selasa 4 Rajab 1426 Hijriah, bertepatan dengan tanggal 9 Agustus 2005 Miladiyah. Dengan sisa-sisa tenaga yang ada, beliau tiba di rumah sekitar pukul 8.30 malam Rabu 5 Rajab 1426 Hijriah. Disambut oleh keluarga, kerabat dan anak murid dengan penuh ketegangan dan duka. Setelah keluarga, kerabat dan anak murid datang menjenguk, akhirnya pukul 5:10 subuh hari Rabu 5 Rajab 1426 Hijriah, beliau meninggalkan kita semua. Inna lillahi wa inna ilaihi raji'un. Mudah-mudahan dengan berkat kita membaca maulid, membaca riwayat hidup Abah Guru Sungkul, Allah Subhanahu wa ta'ala mengampuni dosa kita, dosa
tua orang tua kita, dosa saudara tetangga kita, dosa kaum muslimin dan muslimat, dan mudah-mudahan Allah Subhanahu wa taala berrahmat yang luas kepada kita sempurna segala hajat kabul masuk surga bighairi hisab ala hadhihi niyyah wa kulli niyatin salihah wa ila hadratin nabi wa ali nabi al-fatihah. Bismillahirrahmanirrahim. Alhamdulillah rabbil alamin arrahmanir rahim maliki yaumiddin iyyaka na'budu wa iyyaka nasta'in ihdinas siratal mustaqim siratal ladzina an'amta 'alaihim ghairil maghdubi 'alaihim waladdallin amin. Bismillahirrahmanir rahim. Qul huwallahu ahad Allahu samad lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanir rahim. Qul huwallahu ahad لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. لا إله إلا الله والله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. غفر الله عبدا قال لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله إلا الله لا إله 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 إلا الله سيدنا محمد رسول الله. اللهم صل على سيدنا محمد اللهم صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا ربي صل عليه وسلم. سبحان الله وبحمده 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 سبحان الله سبحان الله وبحمده. يا الله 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 الله يا الله. اللهم صل على حبيبك سيدنا محمد وعلى آله وصحبه وبارك وسلم أجمعين. اللهم صل على الفاتحة. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا مولانا محمد وعلى اله وصحبه اجمعين. اللهم صل على روح سيدنا محمد في الارواح وعلى اله وصحبه وسلم. وجعل وصله وبلغ وتقبل ثمرنا ومعملنا من انواع الخلفاء والجسر والهدى وصلح رحمه نزله وبركه شامله وصدقه وتقبلها من قدر ذلك ونهدي الى حضره سيدنا وحبيبنا وشفيعنا رسول الله سيدنا محمد بن عبد الله صلى الله عليه وسلم وسائر الأنبياء والمرسلين وآلهم والصحابة والقرابة وتابع التابعين بإحسان إلى يوم الدين ثم إلى أرواح جميع الأولياء والعلماء والشهداء والصالحين جميع مشايخنا ومعلمنا وفاضل وفروعهم ثم إلى أرواح والدينا ومهدنا وقرباتنا وشيخنا وذوي الحقوق علينا أجمعين ولجميع المسلمين والمسلمات وثم إلى أرواح الشهداء القادر والجيلاني والشهداء الرحمن من هجي درمسه أوصل لهم ثواب ذلك من إليهم أوصل لهم ثواب ذلك منا إليهم أوصل لهم ثواب ذلك منا إليهم اللهم اجعل فداءهم من النار فداء لهم من النار وعتقا لهم من النار ونجاة لهم من النار ورحمة يا أرحم الراحمين اللهم اغفر
لهم وارحمهم وعافهم واعف عنهم واجعل الجنة منازلهم وسازلهم يا رب العالمين. اللهم انزل الرحمة والبركة والشفاء والنعمة علينا وعلى أرواحهم يا أرحم الراحمين. اللهم بحق الفاتحة وبحق الصلاة على النبي صلى الله عليه وسلم بحق أصحابنا ونقيب أن تجعلنا يا الله من أمورنا فرجا ومخرجا وأن تقضي حاجاتنا وحاجة المسلمين يا أرحم الراحمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين. يا ربي بالمصطفى ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم. تقبل الله منكم. Acmo Media.